وشتو کن اگر شو باپ ہے تکیت تک مخالفت تک وگوش ما وشتو کنو این موقع این موقع تا سنگتا نشتے پا باپ پارٹیے خاطرہ تو باپ پارٹیے تا تا عدت ہے اور چیکی شاکوبت تا تمراد زرت ہے آہم دیوان لیکن روچی باپ ہے وہ اترام جمعیت علماء اسلام اپنی ہمیں ہر سن کہ ہمیں مردم نیشن پارٹی نہ ہم اشتے ہمیں پارٹی کافا اشتے ہمیں شخصا منتظر تگے امال ترہ مبارک مادی دن اور ہمیں دعا کرن ان چونکہ گوما بودا گوشما ہم بھی لیکن عادت انسان ہے نر رہو بچے عادت دروگ ہیں عادت دھوکہ ہیں عادت فراڈ ہیں اور گوش کے مخلوق ریپینک اے چیز شوئے دیما پارٹی اے دیما کھائیت اے چیز شوئے انچ گومے پارٹی اے بوتا گوشما ہمیں چیز ابھی پدا من اتی نیشن پارٹی اے کھائیت وزیر اعلی بلوچستان اتت نوشکی دعوت تحاد سنگت تنی تو من آئی رہا ہندو برادری کی داخلیت من آئی کسا آئی نارا قبول کرتا اما ڈاکٹر مالک صاحب شما گشتی تما رہا اپنے اما بورا تجت ہے آپ بورا تھا شما آپ بورا گئے اما زاک کی امائی تن آوان تھا سکارشپ لیپ ٹاپ داتے لیکن من ششما ہمیں عرض کنین ہندو برادری دلیر بے بیت تر سے زندگی انچا روچ میری انسان دلیر زندگی یہ تاویشن انسان چم برزن شما ارنگا مضبوط کنید فاروق بروچا ووٹ بدائید ما مشی شما اما کی جوانی نیشن پارٹی کرتا اما اکار شما دارد اگر